هاڻي اٺاروين بار جراسنڌ آيو ساڌ سنگت ۾. ڀڳوان چيو بار بار اچي ٿو مٿرا نگري اسرڪشت آ. هڪ ڪم ڪيو، راتو رات اسان مٿرا نگريء کي سمدر جي وچ ۾ پهچائي ٿا ڇڏيون. ڏاڍي سندر نگري ٺاهي ڪري اتي ڀڳوان دواريڪا جو نرماڻ ڪيو ۽ راتو رات انهن کي ننڊ ۾ ئي مٿرا مون ڪاٿي پهچائي ڇڏيو؟ دواريڪا ۾. صبح جو سڀ سنگت اٿي، مٿرا واسي يدونشي اٿيا، چوڻ لڳا، اري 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 سمدر چارو طرف، دوار ڪهان، دوار ڪهان، دروازو ڪاٿي آ، دوار ڪا، دوار ڪا، برج ڀاشا ۾ چئبو آ ڪا، يعني ڪهان، ڪا ڀيو، چئو جئي سري ڪرشن. ته چوڻ لڳا دوار ڪا، دوار ڪا، نارو ئي نالو ئي پئجي ويو دواريڪا نگري. وري ڀڳوان جو نالو پئجي ويو، بولو دوارڪاڌيش ڀڳوان ڪي جئي، بلرام جي مهاراج ڪي جئي. هاڻي جراسنڌ آيو. سڀني براهمڻن کون ڀوڄن ڪرائي دڪشڻا ڏئي ڪري آشروارد ورتي. اٺارهوين بار. براهمڻ چيو، مهاراج بڙيا هاڻي توهان چنتا نه ڪيو. چيائين، چنتا مان نه توهان ڪيو. ڇو مهاراج؟ توهان چڱي طرح منتر پڙهو. چنتا توهان ڪيو. ڇو اسان ڇو چنتا ڪيون مهاراج؟ ڇو جو اگر مان جيتي هيم هن بار ته توهان کي مالا مال. ۽ اگر هارجي ويو ته؟ چيائين ته پوء بس تلوار ڪڍي ڪري توهان جو برهم يگيه اتي ئي ڪري ڇڏيندم. سمجهو ٿا برهم يگيه؟ چئو هري ڪرشن. يعني پوء توهان جو جيون نه بچندو. مهاراج سڀ براهمڻ منتر ئي ڀلجي ويا سڀ. ٿيندو آهي نه وڌيڪ خوشي يا وڌيڪ ڀئه اچي ته پوء ياد ئي نه آيا منتر سڀ ڀلجي ويا. پسينا اچي ويا. چيائين ڀڳوان هاڻي ته اسان وياسين هن پاپيء کان پهريون ته اسان کي بچاء. اسان کي بچائڻو اٿئي، اسان کي جيتائڻو اٿئي ته توکي هارڻو پوندو. سروانتريامي سمجهي ويا اري مان ته براهمڻن جي لاء ڇا نه ٿو ڪري سگهان. آيو ئي ڀڳتن جي لاء آهيان. چئو جئي سري ڪرشن. براهمڻ هاڻي منتر ڀلجي ويا، ڪيرتن ڪرڻ لڳا، سري ڪرشن گووند. ها مزي جي ڳالهه ڪيرتن ڪنهن جو ٿا ڪن جنهن سان لڙائي ڪرڻ وارو آ جراسن. ڪيرتن انهي جو نام انهي جو پڪار انهي جي ڀئي تان ئي هارجو. تڏهن ڀڳوان ڏٺو ته هاڻي هارڻو ئي پوندو مون کي. جيتيل به ڀڳوان ڀڳتن جي لاء اپمان ترسڪار سهن ڪيو. چئو جئي سري ڪرشن. جراسنڌ آيو، ڏونگري جي مهاراج چون ٿا پنهنجي رٿ جي سامهون براهمڻ کي ويهاري آيو اچ. ڀڳوان شستر ڪيئن هلائين؟ ۽ ڀڳوان ته ويسي ئي براهمڻن کي مانسڪ وچن ڏئي ڇڏيو. تڏهن ڀڳوان ڇا ڪيو؟ ڊڪ پاتي. وري ٻيون بار ڪاليون ۾ لڀي، هاڻي جراسنڌ ۾ لڀي. جراسنڌ ڀلجي ويو، 17 بار مون کي هن هرايو آ. ارڙهين بار ڀڳوان ڊڪ پائڻ لڳا ته اڀيماني اهنڪار ٿو ڪري. اري ڀي ڀڳوڙا! ڪاڏي ٿو ڀڄين؟ لڙائي نٿو ڪري سگهين؟ مان جي بل پرشارٿ کان هارجي وئي. ڀي ڀي هتي ڀي. ڪلنڪ لڳندي تو تي. ڀڳوان چون ٿا اچو اچو ٿورو بڙيا دوڙ ٿي وڃي. اها به ڪامپٽيشن آ. ضروري آ يڌ ڪيون. دوڙ ۾ ڀاڳ وٺو اچو. اري ڀي ڀڳوڙا گايون چارڻ وارا گواريا تون ڇا ڄاڻين يڌ ڪرڻ. ڀي ڀي هتي پسينا پسينا ٿي ويو جراسنڌ. ليڪن ڇڏي ڪونه ٿو. ڀڳوان ڊڪندا ٿا وڃن. بلرام جي به گڏ آهن. چئو هري ڪرشن. ڊڪندا ڊڪندا وڃن ٿا. جراسنڌ گهٽ وڌ ٿو ڳالهائي. اري تنهنجو نالو خراب ٿيندو. ٿي وڃي. ماڻهو تنهنجي نندا ڪندء، ڪن ڀلي. اري تنهنجو نالو پئجي ويندي، ڇا پئجي ويندو؟ اري تون ته ڪوئي رڻ ڇوڙ آن، رڻ ڇوڙ. ڀڳوان ايڏو کلڻ لڳا، چيائين، واهه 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 ڀئيا ڇا ته نالو ڏنو اٿئي. وڏا وڏا مان سمان وارا نالا مليا، اهڙو نالو نه مليو. رڻ ڇوڙ جو ڏاڍو خراب ارٿ اٿو. جيڪو يڌ ۾ ڇڏي ڪري يڌ ڀڄي وڃي، ڪوئي ڪشتريه نه ڀڄندو آهي. ٿورا گهڻا شوروير به مري ويندا آهن، يڌ نه ڇڏيندا آهن، پر براهمڻن جي ڪري ڀڳوان اهو اپمان به سهن ڪيو، اهو نالو به سهن ڪيو. کلڻ لڳا، چيائون مون کي اهو نالو سويڪار آ. بولو رڻ ڇوڙ ڀڳوان ڪي. اڄ به راجسٿان ۾ مندر اٿو، سري رڻ ڇوڙ مندر. پوڄاري جي سنت ڳائيندا اٿو، مندر مان ڪون سي. راجا رڻ ڇوڙ سي مندر مان ڪوڻ سي راجا رڻ ڇوڙ سي. ڪهڙا مندر ۾ رڻ ڇوڙ بيٺو اٿو چئو هري رام. ڀڳوان ڊڪندا ڊڪندا ويا پرورشڻ پروت تي مٿي چڙهي ويا. ڏاڍو لنبو لنبو اهي بلڪل گگن چنبي پروت ڏاڍو وڏو ان تي چڙهي ويا پرورشڻ ان ڪري نالو آهي اتي هميشه ورشا ٿيندي رهندي آهي برسات پوندي رهندي آهي. ڪرشن بلرام مٿي چڙهي آ، ڊڪندو ڊڪندو آيو، چي اڄ نه ڇڏيندم، چاهي ڀڄي آين، مان هنن کي ماري رهندم. پوري پروت جي چارو طرف لکين ماڻهو ته گڏ هيا نه، آگ لڳرائي ڇڏي. چئو هري ڪرشن. پوري پهاڙ کي آگ لڳائين ۽ سمجهين ته ڪرشن بلرام پرم ڌام پڌارجيا. ڇاتي ڦلائي ۽ پنهنجا گيت ڳائيندو اهنڪاري واپس هلي آيو. چيائين، ڇا ته يڌ ٿي آ. هڪ به سئنڪ نه مريو اسان جو. اسان ٻنهي کي پهچائي ڇڏيوسين. ان مورک کي ڪهڙي خبر، ڪرشن بلرام اتو سڌو ڇلانگ لڳائي پرورشڻ پروت ۾ سڌو سمدر ۾، سمدر مون سڌو دواريڪا ۾، بولو دواريڪاڌيش ڀڳوان ڪي. شري ڪرشن گووند. هري مراري هي ناٿ نارائڻ واسوديو. هاڻي ڀڳوان دواريڪا ۾ سک سان پريم سان راڄ ڪرڻ لڳا.